Bonjour et bienvenue dans votre chaîne. Aujourd'hui et dans cette vidéo, on va résoudre et expliquer le devoir du deuxième trimestre pour les élèves du première année moyenne, la langue française bien sûr. ومرحبا وأهلا وسهلا بكم أصدقائي، أتمنى أنكم بخير. اليوم بإذن الله تعالى سوف نتطرق إلى حل وشرح فرض الفصل الثاني في مادة اللغة الفرنسية لتلاميذ السنة الأولى متوسط. عندي هنا النموذج رقم 2، وقد قمت بنموذج سابق لكل من يريد مشاهدته. رابط هذا الفيديو سوف يكون في صندوق الوصف. وقبل أن نبدأ الفيديو أصدقائي، لا تنسوا الضغط على زر الإعجاب والاشتراك في القناة وتفعيل زر جرس التنبيهات ليصلكم كل فيديو جديد ننشره على قناتنا التعليمية. ولنبدأ. On commence, c'est parti. الآن عندي نص تاعي le texte. La marche. La marche est une activité sportive qui se pratique individuellement, mais pourquoi cette activité physique est conseillée pour tout le monde? Et quels sont ses bienfaits? La marche à pied est bonne pour la santé. D'abord parce qu'elle permet d'avoir une force physique, puis elle améliore le rythme cardiaque et respiratoire. Enfin, elle prévient contre l'obésité et d'autres maladies. Donc, on ne peut pas négliger les bienfaits de la marche à pied. Elle est considérée aussi comme un excellent remède contre le stress. santemagazine.com. إذا الآن عندي هذا عبارة عن النص نتاعنا تكست تاعنا. هنا النص تاعنا يتكلم على المشي. عندي هنا لا مارش ولا لا مارش à pied. واش قالي لا مارش يعني المشي est une activité sportive، هو نشاط رياضي qui se pratique individuellement، يمارسه الناس كما نقولوا وحدهم individuellement. Mais pourquoi cette activité physique est conseillée pour tout le monde؟ ولماذا ينصح بهذه l'activité هذه tout le monde، يعني كامل. علاه ينصحونا الأطباء بأن نمشيو؟ علاه ينصحوها تسمى كما نقولوا العالم كامل cette activité physique، من هذا النشاط الرياضي هذا. et quels sont ses bienfaits؟ وما هي الفوائد نتاعها أو الإيجابيات نتاعها؟ la marche à pied يعني المشي est bonne pour la santé، هو جيد للصحة نتاعنا. d'abord أولا parce qu'elle permet d'avoir une force physique، يعني أنها تخلينا أولا أن نحظى بقوة جسدية. puis elle améliore le rythme cardiaque et respiratoire، يعني أيضا تعدل le rythme يعني الريتم كاردياك يعني تاع نبضات القلب وتاع التنفس. enfin وأخيرا elle prévient contre l'obésité et d'autres maladies، وأيضا تقينا من الكثير من الأمراض كما l'obésité السمنة et d'autres maladies وأمراض أخرى. donc إذا on ne peut pas négliger les bienfaits de la marche à pied، يعني ما نقدروش ان نهملوا les bienfaits يعني الإيجابيات نتاع la marche à pied يعني المشي. elle est considérée يعني نقدروا أيضا نحسبوها أو نقولوا عليها بأنها جد فعالة ضد الستريس يعني التوتر. إذن هو كي النص تاعنا. الآن راح نروحوا les questions. numéro 1 يعني أولا عندي compréhension de l'écrit يعني فهم المكتوب، يعني احنا نفهمو هنا النص تاعنا. عندي numéro 1 هنا رقم 1 choisis la bonne réponse يعني اختار الإجابة الصحيحة. A.
l'auteur de ce texte يعني الكاتب نتاع هذا النص أعطاني دو شوا يعني زوج اختيارات. نيميرو 1 قالي راكونت معناها يحكي، كي يقولي راكونت معناها راهو يحكي لي في قصة، ان كونت يعني قصة، راكونت يعني يحكي الآن أو يقص. ولو دوزيام شوا يعني الخيار الثاني قال لي اكسبليك معناها يشرح لي في حاجة معينة، اكسبليك لو تكست اكسبليكاتيف. نلاحظوا هنايا في النص الكاتب هنا لوتور ماهوش يقص لي او يحكي لي في قصة. هنايا نلاحظوا واش راهو يدير هذا الكاتب راهو يشرح لي الفوائد. نلاحظوا هنا لي بيانفي، هاهي كي لي بيانفي راهو يشرح لي في الفوائد او الايجابيات نتاع لا مارش ا بي، نتاع المشي. وايضا هنا راهو يجاوب لي على السؤال، كي يكون عندي سؤال في البدايه نتاع هذا النص نتاعي او الفقره نتاعي هذه، هنا اكيد راح يكون عباره عن نص اكسبليكاتيف، ان تكست اكسبليكاتيف يعني نص الكاتب هنا راهو وش يدير في هذا النص هذا، راهو يشرح. اذا هنا راهو explique ou dans ce texte l'auteur explique les bienfaits de la marche à pied. يعني في هذا النص الكاتب راهو يشرح لي الفوائد أو الإيجابيات نتاع المشي. إذا هنا راح نكتب الإجابة l'auteur de ce texte explique. الآن نرجع للأسئلة. عندي B ce texte parle d'un، يعني هذا النص يتكلم لي على، عندي sport collectif، sport individuel. sport collectif وش معناها؟ قال لي هنا هذا النص راهو يتكلم لي على sport collectif يعني رياضة جماعية، ولا راهو يتكلم لي على رياضة فردية sport individuel. individual معناها فردي، collectif معناها جماعة. إذا هنا راح نروح النص تاعنا نشوفو. نلاحظوا هنا في البداية تاع النص قال لي la marche est une activité sportive qui se pratique individuellement يعني نمارسوها وحدنا يعني فردية. Donc ce texte parle d'un sport individuel n'est pas un sport collectif. إذا الآن عندي numéro 2 relève du texte راح نستخرجو من النص a une définition يعني تعريف. إذا طلبني في النص هذا أني نستخرج une définition يعني تعريف. مثلا تعريفات غالبا ما يكونوا في البداية نتاع الفقرة تاعي أو النص تاعي. مثلا هنا la marche est une activité sportive qui se pratique individuellement، هذا عبارة عن تعريف. إذا هنا عندي une définition تعريف la marche est une activité sportive qui se pratique individuellement. هذا عبارة عن تعريف، يعني المشي هو عبارة عن activité sportive أي نشاط رياضي qui se pratique يعني نمارسوه فرديا individuellement، ولا يعني ما نمارسوش مع جماعة يعني نمارسوه وحدنا. عندي B de bienfaits يعني هذا حنستخرجوهم. عندي B de bienfaits de la marche يعني حنستخرجو زوج إيجابيات ولا زوج فوائد نتاع المشي. إذا هنا ذكر لي العديد من الفوائد. قال لي أولا la marche à pied est bon pour la santé يعني المشي هو جد جيد لصحتنا. وقال لي أيضا
Pourquoi يعني هنا علاه car elle permet d'avoir une force physique يعني انه يسمح لنا بان يكون عندنا قوة جسدية. وايضا ايش قال هنا؟ قال لي elle améliore le rythme cardiaque et respiratoire يعني يعدلنا الريتم نتاع نبضات القلب والتنفس. وايضا قال لي هنا راه ايضا المشي يحمينا او يقينا من لوبيزيتي يعني السمنة et d'autres maladies وأيضا أمراض أخرى. إذا نحن نذكروا اثنين فقط دو بيانفي. مثلا قلنا elle permet d'avoir une force physique يعني تخلي يكون عندنا قوة جسدية. وأيضا elle améliore le rythme cardiaque et respiratoire يعني تعدلنا الريتم الكاردياك يعني تاع نبضات القلب et respiratoire يعني تاع التنفس تاعنا. عندي نيميرو 3 répond par vrai ou faux راح نجاوب بصحيح أو خطأ. عندنا la marche donne une bonne force corporelle يعني المشي يعطينا une bonne force corporelle يعني صحة جسدية جيدة. عندي الآن الجملة الثانية la marche ne prévient pas les maladies graves يعني المشي لا يقينا من الأمراض الخطيرة. راح نجاوب بفغي أو فو يعني صحيح أو خطأ. بالنسبة للجملة الأولى راح نقوله فغي يعني راح نقوله صحيح. علاه؟ لأنه هنا المشي وش راح يعطينا؟ راح يعطينا قوة جسدية أو بفضل راح تكون عندنا قوة جسدية جيدة force physique. يعني هنا نقدر نقولوا فورس فيزيك ولا بون فورس كوربورال يعني راهم نفس الشيء. عندي هنا فغي. ثانيا قال لي لا مارش نو بريفيان با لي مالادي غراف يعني المشي لا يقينا من الأمراض الخطيرة. بالنسبة للجملة الثانية هنا راح نقولوا فو يعني خطأ ولكن المشي أيضا يقينا من الكثير من الأمراض الخطيرة كما ذكر لي هنا لوبيزيتي. إذا عندي هنا فو. Numéro 4 propose un titre au texte راح نقترحوا عنوان un titre au texte النص نتاعنا. هنا النص تاعنا على وجه دركي دائما يقول لي اني نختار عنوان مناسب للنص نتاعي. راح نسال روحي هنايا على واش يتكلم النص يعني شو الموضوع نتاع النص. هنا نقدر نقولوا هنا في العنوان نقولوا لا مارش نقولوا لا مارش ا بيي ولا نقولوا لي بيان في دو لا مارش ا بيي. ايضا هذو كامل يصلحوا كعناوين. مثلا خيرت عنوان قلت les bienfaits de la marche ou la marche à pied. Numéro 2 fonctionnement de la langue يعني هنا عندي البناء اللغوي. قال لي numéro 1 trouve dans le texte يعني راح نستخرجوا من النص à le synonyme de يعني المرادف نتاع avantage المرادف تاع avantage. ب الآن قال لي طلب مني إنه نستخرج لونتونيم يعني الضد أو عكس كلمة collectivement. عندي avantage وعندي collectivement. عندي هنا avantage معناها الإيجابيات وبيانفي معناها الفوائد يعني راح يكون عندهم نفس المعنى أكيد راح يكونوا قريبين للمعنى يعني دي سينونيم. أما بالنسبة للكوليكتيفمون معناها حاجة جماعية. العكس تاعها أو ضد تاعها هنا هو individuellement يعني حاجة فردية. إذا لو سينونيم تاع avantage هو بيانفي عندي هنا إيجابيات وفوائد وكوليكتيفمون العكس تاعها او ضد نتاعها هنا هو individuellement كوليكتيفمون يعني جماعيا individuellement فرديا. numéro 2 يعني رقم 2 indique la forme des phrases déclaratives suivantes يعني راح
نحددو لا فورم تاع هذا لي فراز ديكلاراتيف سويفونت. اما راح نقولو دي فراز ديكلاراتيف افيرماتيف و دي فراز ديكلاراتيف نيجاتيف. عندي هنايا الجمله الاولى les enfants sont de la dans la salle de sport، يعني التلاميذ في la salle de sport معناها الغرفه ولا لا سال نتاع الرياضه. أما بالنسبة للجملة الثانية قالي je ne pratique pas beaucoup le sport، أنا لا أمارس كثيرا الرياضة. إذا بالنسبة للجملة الأولى عندي les enfants sont dans la salle de sport، هذه عبارة عن جملة تأكيدية affirmative معناها تأكيديا. لاحظوا هنا بلي رانا أكدنا بلي الأطفال راهم في لاسال تاع السبور، يعني في لاسال تاع الرياضة. ولكن بالنسبة للجملة الثانية فهو العكس، عندي c'est une phrase déclarative négative، يعني هي جملة منفية. لاحظوا هنا نفينا بأنه هذا الشخص هذا يمارس الكثير من الرياضة. إذا نقولها je ne pratique pas beaucoup de le sport. Numéro 3 يعني رقم 3 عندي évite la répétition en la remplaçant par le pronom relatif كي راح نيفيتيو يعني نتجنبو la répétition أي الإعادة. واش راح نديرو كي نجنبو الإعادة؟ راح نرومبلاسيوها يعني نستبدلوها par le pronom relatif qui. راح نستبدلوها بكي. عندي la marche est un bon sport. La marche a beaucoup de bienfaits. هنا في بلاصة لا مارش هذه يعني بدل ما نعاودوها جوج خطات هنا نحطو في بلاصتها كي، نقولو لا مارش est un bon sport qui a beaucoup de bienfaits. إذا الآن عندي نيميرو 4 mais les verbes entre parenthèses au présent de l'indicatif، يعني حنصرفوا الأفعال أو l'auxiliaire les auxiliaires هنايا اللي عندنا entre parenthèses اللي راهم بين قوسين في زمن الحاضر البسيط. عندي je l'auxiliaire être au stade on va conjuguer l'auxiliaire être avec le pronom personnel je. Au stade avec mes camarades et la même chose avec avoir, on va conjuguer l'auxiliaire avoir avec le pronom personnel nous au présent de l'indicatif. يعني راح نصرفوا l'auxiliaire يعني مساعد الفعل avoir مع nous في زمن الحاضر البسيط. إذا نرجع لي الجملة عندي être كنصرفها مع جو في زمن الحاضر البسيط ترجع لي je suis au stade avec mes camarades يعني أنا في الملعب مع زملائي. الآن عندي nous avoir le verbe avoir l'auxiliaire avoir. هنا واش حترجع تقولي لي nous avons un match de foot يعني نحن لدينا un match de foot يعني مباراة كرة قدم. Numéro 5 يعني رقم 5 réécrit au féminin singulier la phrase suivante. راح نعاودو نكتبو au féminin singulier يعني في المؤنث المفرد la phrase suivante يعني الجملة الموالية. Amine est un garçon actif et sérieux. هنا راح ترجع لنا ياسمين. Amine est un garçon actif et sérieux. ترجعنا ياسمين est une fille. العكس تاع garçon هو في العكس تاع ولد هو بنت. actif معناها نشيط et sérieux معناها جاد. ياسمين est une fille active واش راح ترجع راح نحيو الاف ونحطه في بلاصتها v يعني راح ترجع active et sérieux هنا نلاحظوا راح نحيو الاكس راح نحطه في بلاصتها s واش راح ترجع لي Yasmine est une fille active et sérieuse. Yasmine هي بنت نشيطة وجادة. Situation d'intégration. الآن عندي الوضعية الإدماجية. complète le texte avec les mots suivants. يعني راح نكملوا النص. عندنا هنا النص تاعنا راح في فراغات راح نكملوها بالكلمات التالية. عند الكلمات اللي عطاها لي فيزيك يعني بدنية، فورس يعني قوة، سبور يعني رياضة،
diabète يعني مرض السكرية. bienfait يعني الفوائد أو الإيجابيات. bonne يعني جيد. cardiaque يعني الوتيرة نتاع نبض القلب. و collectivement يعني جماعية. الآن عندي لي bienfait بالنسبة للنص تاعنا العنوان تاعو هو لي bienfaits du sport يعني الفوائد نتاع الرياضة. pour avoir une hygiène de vie, on a besoin de pratiquer le quoi? Mais pourquoi le sport est très important? Le sport est une activité qui se pratique individuellement ou l'antonyme individuellement ou il permet d'avoir une bonne quoi corporelle et il protège également contre certaines maladies comme l'obésité et une maladie. Aussi, il améliore le rythme quoi et respiratoire. Donc le sport a beaucoup de quoi pour notre corps. إذا الآن راح نكملوا النص تاعنا. عندي لي bienfaits du sport يعني الفوائد نتاع الرياضة. pour avoir une يعني لكي يصبح لدينا une bonne hygiène. هنا راح نكتبوا bonne hygiène يعني hygiène معناها نظافة. hygiène de vie معناها نظافة تسمى كما نقولوا عامة باش تكون عندنا نظافة جيدة. une bonne hygiène de vie. on a besoin de pratique quoi يعني لازمنا نمارسوا ماذا؟ de pratique le sport يعني الرياضة. mais pourquoi le sport est très important ولكن لماذا الرياضة بهذه الأهمية؟ le sport est une activité. le sport يعني الرياضة هي une activity يعني نشاط quoi physique يعني بدني أو جسدي qui se pratique individuellement ou individuellement معناها تسمى individuellement معناها فرديا ou collectivement أو جماعيا. il permet d'avoir une bonne يعني كي نمارسوا الرياضة راح نحرصوا انه تكون عندنا une bonne force corporelle يعني انه تكون عندنا قوة جسدية. il protège également contre certaines maladies يعني ايضا راح يحمينا من العديد من الامراض comme l'obésité مثل السمنة et le diabète ومرض السكري. aussi il améliore le rythme وايضا يحسن من le rythme يعني الوتيرة نتاع نبضات القلب et respiratoire والوتيرة نتاع التنفس. donc le sport إذا الرياضة a beaucoup de quoi a beaucoup de bienfaits. إذا الرياضة لديها الكثير من الفوائد pour notre corps للجسم نتاعنا. Et à la fin, merci beaucoup mes amis et au revoir. Bonne chance.